اور جمعہ رات والی رات وی اللہ دا نیک بزرگ ہک آندے ہناں دی زیارت واسطے۔ صحیح۔ پہلے ہک نانگ آندا ہا، ہوندے اتے سواری کر کے آندا ہا۔ آندے وی جمعہ رات کوں ہن تے کہیں کوں پتہ وی نہ لڳدا۔ ہک دوستو، اڄ اساں موجود ہیسے بھاڳن لال۔ بھاڳن لال جیڑھا ہے، بہت بڑی ہستی ہن۔ اے انہیں کوں جیڑھا سٹاپ لڳدے واہی جان محمد تے واہی حسین دے درمیان دے وچ آندے، مین نیشنل ہائی وے دے اتے۔ بھاڳن لال اتھاں سالانہ میلہ وی تھیندے تے اتھاں بہت خوبصورت دربار ہے، تساں ݙیہدے پئے ہوسو۔ ماشاءاللہ کہ اتھاں ہک پیاری جہیں مسجد وی ہے تے نال جنازہ گاہ وی ہے تے اتھاں بہت بڑا قبرستان وی ہے تے اے قبرستان دے درمیان دے وچ اے دربار ہے سئیں۔ تے بھاڳن لال دا جیڑھا شجرہ نسب ہے، علاقائی بزرگان ݙسیندن کہ اے مکہ مکرمہ توں تشریف گھن آئن تے بعض روایات تے ترائے بھرا ݙسیندن تے بعض روایات دے وچ چار بھرا ݙسیندن کہ چار بھرا بھاڳو شہید۔ بھاڳو شہید او ہے جیڑھا کہ بستی پنڑا خان پور نورنگا دے نزدیک ہے، تقریباً 4 کلومیٹر یا 5 کلومیٹر دے فاصلے تے۔ تے ٻیا طبل شاہ سئیں، طبل شاہ سئیں ہن جیڑھا کہ ٹبی عزت اسٹیشن دے تقریباً 1 کلومیٹر مبارک پور والی سائیڈ تے۔ تے ٻیا لدو شہید، لدو شہید ہے چک نمبر 22 یزمان تحصیل، 22 ڈی این بی دے نال ہے۔ اے چار بھرا ہن تے بھاڳن لال چوتھا بھائی تھی ڳیا۔ یعنی طبل شاہ سئیں، بھاڳو شہید، لدو شہید تے بھاڳن لال، اے چار بھرا ہن۔ بعض روایات اچ چار بھرا ݙسیندن تے بعض اچ ترے روایات نے، مختلف روایات ہن۔ انہیں دا جیڑھا شجرہ نسب مکہ مکرمہ توں تشریف گھن ہن تے حضرت غوث پاک دی لڑی دے وچوں ہن۔ تے مزید اتھاں کے جیڑھے موجود ہن حافظ صاحب اور اتھاں نگران وی ہن تے انہیں کنے پچھدے سے او ایں سلسلے دے وچ کیا۔ جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، اساں ہیں ٹائم موجود ہیسے بھاڳن لال شریف، بھاڳن لال سٹاپ آندے واہی جان محمد، واہی جان محمد سٹاپ آندے مین نیشنل ہائی وے۔ ایندا احمد پور دا جیڑھا فاصلہ ہے تقریباً 20 کلومیٹر تے بہاول پور دا جیڑھا فاصلہ ہے تقریباً 35 تا 40 کلومیٹر۔ تے بھاڳن لال بہت بڑی ہستی ہے، جتھاں کہ سالانہ جیڑھا میلہ وی لڳدا ہوندے تے بہت ماشاءاللہ بہت بڑی ہستی ہے۔ تے اتھاں ایں دربار تے ایں آستانہ دے اتے بھائی محمد عباس صاحب اتھاں نگران ہن۔ تے تھوڑا انہیں کنے مختصر جیہاں ہسٹری we پچھسوں کہ ساکوں کوئی بھاڳن لال دے بارے ہسٹری we ݙسیسن، آپ دی کرامات ݙسیسن۔ تے بھائی محمد عباس صاحب کنے، بھائی جان تھوڑا ہک بھاڳن لال سئیں۔ جی جی، الحمدللہ، اے آستانے اعلیٰ بہترین اللہ دے نیک بزرگ ولی ہن۔ تے الحمدللہ میکوں وی 10 سال تھی ڳئے اتھاں پڑھیندیاں ہویاں۔ تے طلباء تقریباً 35، 40 طلباء پڑھدا پئے۔ تے پہلے وقت دے بزرگ ݙسیندن جو بھئی اگر ساݙا مال بیمار تھی ونڄے ہا، کوئی گھر دے اندر تکلیف تھی ونڄے ہا، اساں رات دے مال اتھائیں آن کے ٻدھیندے ہاسے۔ سویرے ساکوں چھٹکارا تھیوے ہا، ہر کوئی اپݨا مال گھر گھن ونڄے ہا۔ جیڑھے مال بیمار ہن، او شفا اللہ تعالیٰ ݙے ݙیندا ہا، اس ولی دے صدقے کرم نوازی تھی ویندی ہئی، تاں ہر کوئی گھر چلیا ویندا ہا۔ تے اللہ دے نیک بزرگ ہن، ہک مرتبہ استاد صاحب شبینہ پڑھدے ٻیٹھے ہن، تاں آپ کوں نال آ کے اٹھ ٻہہ ڳیا۔ تے آپ قرآن دی منزل جاری رکھیو نے۔ جس ویلے سویر تھئی تے منزل مکمل تھئی تاں اٹھ چلیا ڳیا۔ استاد صاحب وی پہلے تاں گھبرا ڳئے، اوں توں بعد جس ویلے اپݨی ہمت نال منزل پڑھدے رہ ڳئے تاں او صبح کوں چلے ڳئے۔ آپ سویرے استاد صاحب دعا منگا تے جس ویلے ٹرݨ لڳے نا، خدمت وی کہیں نہ کیتی تے لیکن اللہ دا نیک بزرگ سفید پوش آیا، مٹھ دے وچ تھوڑی جئی ہدیہ ݙتا تے آپ چلے ڳئے۔ تے اے اللہ دے نیک ولی ہن، طبل شاہ، لدو شہید۔ اچھا، اے سئیں، اے حافظ صاحب، تساں اے ݙسیسو کہ اے بھاڳن لال سئیں جیڑھے اے ہن، اے کتھوں ہن؟ تے ہیندے بارے ݙسیسو کہ اے کیڑھی سائیڈ توں ہن؟ ساݙے بزرگ فرمیندن، بزرگ، جی۔ جو اے آپ مکے توں ہجرت کر تے آئے ہن۔ مکہ مکرمہ توں۔ مکہ مکرمہ توں ہجرت کر تے آئے ہن۔ تے اے ترائے بھرا ہن۔ صحیح ہے۔ انہاں ترائے بھراواں دی ایہا ہسٹری۔ اور جمعہ رات والی رات وی اللہ دا نیک بزرگ ہک آندے ہناں دی زیارت واسطے۔ صحیح۔ پہلے ہک نانگ آندا ہا، ہوندے اتے سواری کر کے آندا۔ آندے وی جمعہ رات کوں ہن تے کہیں کوں پتہ وی نہ لڳدا۔ ہک مرتبہ شاگرد میݙے ٻیٹھے ہن تے او جاڳدے ٻیٹھے ہن، رات دے تقریباً 12 the time ہا تے انہاں ݙٹھی ہے کہ ہک نانگ آندا پئے، اوندے اتے سواری ہے، چھوٹا جیہا نانگ سوار ہے۔ صحیح۔ لیکن جتنی انہاں لائٹ اوندوں ماری ہے، انہاں دی لائٹ جتنی ہمت نال گزری ہے، لیکن او سب توں پہلے مزار پہنچ ڳئے۔ صحیح۔ تے پہلے تاں او شاگرد گھبرا ڳئے، اوں توں بعد ول جیڑھا نی انہاں دعا منگی تے مزار تے حاضری ݙتو نے، اوں توں بعد او چلا ڳیا۔ اچھا سر، اے تھوڑا ݙسیسو کہ تساں فرمیندے پئے ہاوے کہ اے ترے بھرا ہن۔ جی ہاں۔ اے ترے بھرا کیڑھے کیڑھے ہن سئیں؟ اے تاں بھاڳن لال شریف۔ اے بھاڳن، ٻیا طبل شاہ تھی ڳیا، ٻیا لدو شہید تھی ڳیا۔ اچھا، اچھا، اچھا۔ جی۔ ہک طبل شاہ سئیں۔ جی ہاں۔ تے ٻیا لدو شریف۔ صحیح۔ لدو شہید۔ تے اے ترے بھرا۔ بھاڳن لال سے۔ اے بھاڳن۔ جی، اے ترے بھرا ہن۔ ایندا یعنی مکمل ناں بھاڳو شہید وی آہدے ہن یا؟ جی ہاں، بھاڳو شہید۔ بھاڳو شہید۔ جی ہاں۔ ایندا ناں جیڑھا ہے، اصل جیڑھا ہے، ہاں، بھاڳو شہید ہے۔ جی ہاں۔ بزرگ فرمیندے ہن کہ پہلے کشتی وی کریندے ہن تے جوشیلے وی ہن۔ اچھا، اتھاں اگر کشتی وی تھیندی ہے؟ جی ہاں، جی ہاں، میلے دے دوران ملن تھیندی ہے تاں۔ اے میلہ کݙݨ تھیندا ہوندے؟ میلہ ہݨ تاں 8 سال توں بعد تھئے، تقریباً ݙو ہک مہینے تھی ڳئے۔ جی، جی۔ تے اوں ہر سال تھیندا، ول بند کر ݙتا نے، ہݨ 8 سال توں بعد تھئے۔ جی، حافظ محمد عباس صاحب جیڑھے ہن، تہاکوں ہسٹری ݙسی نے مختصر جئیں کہ جتنا بزرگیں دی معلومات ہئی ہوندے مطابق۔ تے جی،